من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل زلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني أملا
أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاضت دے لائق وحدت دے لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفی امام کل ختم الرسل امام نبیان شاہ رسولہ نیر تابا امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیت صاحبو عزیز ساتھیو بزرگ اور دوستو اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑی کس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسے سانو جہنم کلو بچان واسے جنت رستہ دکان واسے اپنی مقدس اور متحر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا اللہ پاک لو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات گزشتہ خطبہ جمعہ دے اندر بیت اللہ دی حرمت اور اس دے آداب دے حوالے دے نال کچھ گزارشات تسا احباب دی خدمت دے اندر پیش کیتی ہیں آج دے خطبہ جمعہ دے اندر فیہ آیاتم بیناتن اللہ تعالیٰ نے اس دے اندر بہت زیادہ نشانیاں رکھی ہیں او دے حوالے دے نال کچھ گزارشات تسا احباب دے خدمت دے اندر پیش کرنا چاہنا بڑی خوش قسمتی اور خوش نصیبی ان احباب دی جنہاں اللہ تعالیٰ نے بیت اللہ دی زیارت نصیب فرمائی اور میں دعا کرنا جڑے احباب بار بار اللہ تعالیٰ دے کر دی طرف رغبت رکھ دیا ہویا تشریف لے جاندے نے حاضر ہندے نے اللہ تعالیٰ دے کلو جا کے مناجات کر دینے اور پھر اتھے طواف سعی وغیرہ سارے ارکان و ادا کر دینے اللہ تعالیٰ مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنا اور جن احباب نے آمین آستے کہی اللہ تعالیٰ انہوں نے لے جائے کسے دے آگے جو دعا جو آمین تو سیڑنے ٹلے ہوں دے جو پلے ہو خرچہ لگ سستی شروع دے اندر ہی نہ کرے اگر وہ دلچسپی ہو نہیں چاہی دی یہ بندے دی اور شوق جدو بندے دے دل دے اندر پیدا ہوئے نا تو یقینا اللہ تعالیٰ اس بندے واسے بھی حاضری لکھ دن دے جڑے حباب اجے تک رہا ایک دفعہ بھی نہیں جا سکے میرے اسون ربہ اونا دا اپنے خاص خزانیہ جو انتظام فرما کے اونا نوی زیارت نصیب فرما دے اور جڑے شوق رکھ دینے ذوق رکھ دینے تڑپ رکھ دینے میرے سونے مالک اپنے فضل دینال اونا دا شوق بھی پورا فرما دے
حضرت سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو بانی کعبہ کیا جاندا ہے دیگر نامہ دے نال چونکہ بیت اللہ دے حوالے دے نال جدو بھی بات ہوئے گی گزارشات پیش کیتی جان گیا تو جو انہاں دے بانی ویسے تو بیت اللہ دی تعمیر اور تاریخ دے حوالے نال الگ ایک مضمون ہے انشاءاللہ بیان کرن دی کوشش کراں سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی توحید دا اعلان فرمایا اپنی قوم دے لوگاں نو اپنے گھر والیاں نو توحید دی طرف دعوت دتی بلایا اپنے باپ دے نال گفتگو کیتی تو توحید ایسی ہے کہ جڑا بندہ دل دا صاف نہیں ہوندا اونوں برداشت نہیں ہوندا اور جڑا اللہ تعالیٰ دے نال ایک اللہ نال محبت کرن والا ہوندا ہے او دے جذبات ود جاندے نے ایمان بڑھ جاندا ہے شوق بڑھ جاندا ہے اور اے دولت اور نعمت ایسی ہے کہ جس نو مل جاندی ہے او جان تے دے دیندا ہے لیکن اس نعمت تو محروم ہونا گوارا نہیں کردا اے اللہ تعالیٰ دا خاص فضل اور خاص رحمت انہاں بندیاں دے اوتے جنہاں نو اللہ تعالیٰ نے توحید دی دولت عطا فرما دیتی ہے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اسے توحید واسطے اپنے باپ دے نال گفتگو کر رہے نے اپنی قوم دے لوگاں نو بار بار ہر انداز نال سمجھان دی کوشش کردے نے پے اخیر انکار تو بعد معاملہ ایتھوں تک رہ آ گیا کہ ایویں کر اراغب انت ان الہتی یا ابراہیم لا الم تنتہی لارجمنک وہجرنی ملیا میرے گھر دے اندر ہن تیرے واسطے جگہ کوئی نہیں رہ گئی میرا تیرا ہن لڑائی تے جھگڑے والا لڑائی تے جھگڑا اکثر گھر دے اندر توحید دے معاملات دے اندر ہو جاندی ہے دیگر معاملات دے اندر بھی ہوندی ہے لیکن جنوں اللہ توحید دی سمجھ دے دے پھر او دے نال ہر بندہ ہی لڑدا ہے تو کی کرنا تو وکھرا ہی کام شروع کیتا ہے حضرت سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ تعالی دی توحید واسطے باپ دے نال لڑائی نہیں ہتھا پائی نہیں حصے داری ونڈائی نہیں بلکہ آکھے ابا جی ٹھیک ہے سلام علیکا استغفر اللہ کا ربی میرے رب نے جنی دیر تک راجاسا دیتی ہے تواڈے واسطے استغفار بھی کراں گا تانوں سلام کرنا وا میں تواڈے نال ہتھا پائی نہیں چاہندا مقابلہ نہیں چاہندا رب دی توحید دی دعوت دینی ہے ایتھے دیاں گا یہ جتھے بھی جاواں گا اوتھے جا کے بھی دیاں گا اللہ تعالی ضرور میری مدد فرمائے گا سیدنا ابراہیم علیہ السلام چل پے چلدیاں چلدیاں ایک ایسا شہر بھی آیا نال انہاں دی ہریا حضرت سارا نے اصل میں بات جو فی ہی آیات بینات دے اندر زمزم دا ایک کنواں ایک بڑی مقدس جگہ ہے اور جدیاں بڑیاں اہمیت اور فضیلت میرے پیغمبر نے بیان فرمائی ہے ایدی تھوڑی جی تاریخ دے نال میں ایدا ذکر کرنا چاہنا اللہ تعالیٰ کلو دعا ہے اللہ تعالیٰ سانو رج رج کے زمزم پین دی توفیق عطا کر دے سیدنا حضرت ابراہیم علیہ السلام چلے نے رستے دے اندر ایک ایسا شہر آیا جدی اندر رہن والا حاکم جیڑا او دا سربراہ تے بادشاہ بڑا ظالم تے جابر تے بد کردار ہے او کوئی بھی خوبصورت عورت دیکھدا ہے او دی تے فدا ہو جاندا ہے اور اپنا قبضہ کرن دی کوشش کردا ہے جس کسے نے خبر دتی ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے متعلق کہ ابراہیمی نامی بندہ مسافر ایتھے قیام پذیر ہے او دے کول او دی اہلیہ او دے گھر دے اندر ایک خوبصورت عورت ہے پردے دا حکم شاید اجے نازل نہیں ہویا یا جس طرح دے بھی حالات نے بہرحال بڑی باریکی دے اندر جائے بغیر میں صرف روایات دے حوالے دے نال اشارہ کر دیا ہویا اپنی بات دی طرف جانا چاہنا سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اس بندے نے بلا لیا اس بادشاہ نے اپنے دربار دے اندر بلا لیا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت نو بیان کر دینے پہ غالباً صحیح البخاری دے اندر روایت ہے سیدنا حضرت ابو ہریرہ بیان کر دینے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو بلایا گیا ہے حضرت ابراہیم علیہ السلام دے کولو سوال کیتا گیا ہے حضرت سارا دے حوالے دے نال حضرت ابراہیم علیہ السلام نے بہن کہہ کے اونا دے کولو بات ختم کیتی ہے کہ میرے نال میری بہن ہے اللہ اللہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام واپس آئے کئی عنوان دے قائم کیتے نے محدثین نے کہ اس وقت اس علاقے دے اندر ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھنے والے
ਬਾਣੀ ਤੋਂ ਹਜ਼ਰਤ ਸਾਰਾ ਸਰ ਦੀਨ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਭੈਣ ਆਖਿਆ ਜਾਂ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੇ ਚਾਚਾ ਜ਼ਾਦ ਭੈਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭੈਣ ਆਖਿਆ। ਬਹਰਹਾਲ ਉੱਥੇ ਇਹ ਜਿਹੜੀ ਬਾਤ ਹੋਈ ਹੈ ਆ ਕੇ ਆਪਣੀ ਅਹਲੀਆ ਦੇ ਨਾਲ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ। ਸੈਯਦ ਹਜ਼ਰਤ ਸਾਰਾ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਗਿਆ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੇ ਜਨਾਬ ਇਹ ਜਦੋਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਿਆ ਤੇ ਬਾਦਸ਼ਾਹ ਆਪਣੀ ਆਦਤ ਰੂਟੀਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਇਹਨਾਂ ਦੇ ਕਰੀਬ ਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ। ਇਹਨਾਂ ਨੇ ਉਜ਼ਰ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਕਿ ਮੈਂ ਇਸ ਕੈਫੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਗਰਦੋ ਗੁਬਾਰ ਹੈ, ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਨੂੰ ਮੌਕਾ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਮੈਂ ਆਪਣੇ ਜਿਸਮ ਦੀ ਸਫਾਈ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ, ਯਾਨੀ ਚਿਹਰਾ ਧੋਵਾ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਅੰਦਰ ਵੁਜ਼ੂ ਕਰਕੇ ਦੋ ਰਕਤਾ ਅਦਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ। ਸੈਯਦ ਹਜ਼ਰਤ ਸਾਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੀ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੀਆਂ ਸਿਹਾਬੀਆਂ ਵੀ ਨੇ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਅਹਿਲੀਆ ਵੀ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਰਹਿੰਦੀਆਂ। ਤਰਬੀਅਤ ਜੋ ਹੋਈ ਹੈ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਤਰਬੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਫਰਕ ਇਵੇ, ਸਾਡੇ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਆਉਂਦੀਆਂ, ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਉਂਦੀਆਂ, ਮੁਸੀਬਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਅਸੀਂ ਵੇਨੇ ਆ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਜਿੰਨੀਆਂ ਤਦਬੀਰਾਂ ਨੇ ਸਾਰੀਆਂ ਕਰ ਲਈਏ, ਸਾਨੂੰ ਜ਼ਾਹਰੀ ਬਾਤ ਦੇ ਉੱਤੇ ਬੜਾ ਯਕੀਨ ਹੁੰਦਾ ਤੇ ਮਾਣ ਹੁੰਦਾ। ਸੈਯਦਾ ਸਾਰਾ ਨੇ ਜਨਾ ਵੁਜ਼ੂ ਕਰ ਲਿਆ, ਵੁਜ਼ੂ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਖੜੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਨੇ, ਦੋ ਰਕਤਾਂ ਅਦਾ ਕੀਤੀਆਂ ਔਰ ਦੋ ਰਕਤਾਂ ਅਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹੁਮਾ ਇਨ ਕੁੰਤੁ ਆਮੰਤੁ ਬਿਕਾ ਵਾ ਬਿਰਸੂਲਿਕਾ ਵਾ ਅਹਸਨਤੁ ਫਰਜੀ ਇਲਾ ਅਲਾ ਜ਼ੌਜੀ ਫਲਾ ਤੁਸੱਲਿਤ ਅਲੈਅਲ ਕਾਫਿਰ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਤੂੰ ਜਾਣਨਾ ਵੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਈਮਾਨ ਰੱਖਣੀ ਆ ਤੇ ਤੇਰੇ ਰਸੂਲ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਂਦਾ ਵੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਆਪਣੇ ਖਾਮਨ ਤੋਂ ਇਲਾਵਾ ਆਪਣੀ ਸ਼ਰਮਗਾਹ ਦੀ ਹਮੇਸ਼ਾ ਤੋਂ ਹਿਫਾਜ਼ਤ ਕੀਤੀ ਹੈ। ਅੱਲਾ ਤੂੰ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਜਾਣਨਾ ਵੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਇਸ ਬਾਤ ਦਾ ਪਤਾ ਵੀ ਹੈ। ਅਗਰ ਮੈਂ ਇਸ ਆਪਣੇ ਇਹਨਾਂ ਅਲਫਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਇਹਨਾਂ ਬਾਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸੱਚੀ ਆ, ਫਲਾ ਤੁਸੱਲਿਤ ਅਲੈਅਲ ਕਾਫਿਰ, ਮੈਨੂੰ ਇਸ ਕਾਫਰ ਬੰਦੇ ਮੇਰੇ ਤੇ ਇਸ ਕਾਫਰ ਨੂੰ ਮੁਸੱਲਤ ਨਾ ਕਰੀ, ਇਸ ਜ਼ਾਲਮ ਨੂੰ ਮੇਰੇ ਤੇ ਮੁਸੱਲਤ ਨਾ ਕਰੀ, ਹੈ ਵੀ ਨਾ ਕਰੀ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆਵਾਂ ਕਰ ਲਈਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਇਹਨਾਂ ਹਾਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆਵਾਂ ਕਰਿਆ ਕਰ, ਆਪਣੀ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆਵਾਂ ਕਰਿਆ ਕਰ। ਤਬੀਅਤ ਦਾ ਤਰਬੀਅਤ ਦਾ ਕੋਈ ਪਹਿਲੂ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਅੰਦਰ ਸੁਕਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਚਾਹੀਦਾ, ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਇਹ ਜਿਹੜੇ ਹਾਲਾਤ ਜਾ ਰਹੇ ਨੇ ਨਾ, ਜਿਹੜਾ ਮੁਆਸ਼ਰਾ ਜਿਸ ਸਟੇਜ ਦੇ ਉੱਤੇ ਚੱਲਦਾ ਪਿਆ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਬੜੀ ਤੇਜ਼ ਨਿਗਾਹ ਦੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਗਲਤੀਆਂ ਗੁਨਾਹ ਵਾਲੇ ਦਰਵਾਜ਼ੇ ਕਦਮ ਕਦਮ ਤੇ ਖੁੱਲੇ ਹੋਏ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ। ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ ਤੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਵਾਸਤੇ ਵੀ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ। ਹਮੇਸ਼ਾ ਦੁਆ ਵਾਲਾ ਹਥਿਆਰ ਜਿਹੜਾ ਇਹਨੂੰ ਅਖਤਿਆਰ ਕਰਦਿਆਂ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਸੈਯਦਾ ਸਾਰਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ, ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਰੱਬ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਣ ਵਾਲੀਆਂ, ਤੇਰੇ ਤੇ ਈਮਾਨ ਜਦੋਂ ਲਿਆਉਂਦਾ ਹੈ ਇਹਦਾ ਮਾਨ ਆਵੇ, ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਵੀ ਤੈਨੂੰ ਮੰਨਿਆ, ਆਦਤ ਰਵਾ ਵੀ ਤੈਨੂੰ ਮੰਨਿਆ, ਵਿਗੜੀਆਂ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਵੀ ਤੈਨੂੰ ਮੰਨਿਆ, ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਅਖਤਿਆਰ ਤੇਰੇ ਕੋਲ ਹੈ, ਤੂੰ ਜੋ ਚਾਹੇ ਜਿਵੇਂ ਚਾਹੇ ਉਵੇਂ ਕਰ ਸਕਣਾ ਵੇ। ਤੇਰੇ ਰਸੂਲ ਦੇ ਤਾਲੀਮਾਤ ਨੂੰ ਮੈਂ ਮੰਨਿਆ, ਤਾਬਿਆਦਾਰੀਆਂ ਹਰ ਲਿਹਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਕਰ ਰਹੀ ਹਾਂ, ਆਪਣੀ ਸ਼ਰਮਗਾਹ ਦੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਹਮੇਸ਼ਾ ਤੂੰ ਮੈਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਤੇਰੇ ਨਬੀ ਦੇ ਹਰਮ ਦੇ ਅੰਦਰ ਤੂੰ ਤੇਰੇ ਤੇ ਈਮਾਨ ਵੀ ਲਿਆਉਂਦਾ, ਤੇਰੀ ਤਾਲੀਮਾਤ ਨੂੰ ਵੀ ਮੰਨਿਆ, ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਨੂੰ ਵੀ ਮੰਨਿਆ। ਫਲਾ ਤੁਸੱਲਿਤ ਅਲੈਅਲ ਕਾਫਿਰਾ, ਇਸ ਕਾਫਰ ਬੰਦੇ ਨੂੰ ਮੇਰੇ ਤੇ ਮੁਸੱਲਤ ਨਾ ਕਰੀ, ਐ ਜੋ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਨਾ ਗੁਦੀ ਨਾ ਬਰਦਾਸ਼ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਤੇ ਮੁਸੱਲਤ ਨਾ ਕਰੀ। ਅੱਲਾ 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 ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਇਕਰਾਮ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ ਬਿਆਨ ਕੀਤਾ ਹੈ, ਇਹ ਬੰਦਾ ਜਿਵੇਂ ਕਰੀਬ ਆਉਣ ਲੱਗਿਆ ਇਹਦੇ ਤੇ ਇਵੇਂ ਜਿਵੇਂ ਗੱਸੀ ਤਾਰੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨੇ ਇਹਨੂੰ ਪਕੜ ਲਿਆ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੇਟਿਆ ਤੇ ਤੜਪਦਾ ਤੇ ਤਰਸਦਾ ਪਿਆ ਤੇ ਤੜਫਦਾ ਪਿਆ, ਬੜੀ ਤਕਲੀਫ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਸੈਯਦਾ ਸਾਰਾ ਫਿਰ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਗਰ ਇਸ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਬੰਦਾ ਮਰ ਗਿਆ ਫਿਰ ਵੀ ਸਾਡੀ ਜਾਨ ਨਹੀਂ ਛੁੱਟਣੀ, ਨਾ ਕਹਿਣਾ ਮੈਂ ਇਹਨੂੰ ਮਾਰ ਦਿੱਤਾ ਵੇ, ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਮਾਰਨਾ ਵੀ ਨਹੀਂ। ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਉੱਠਿਆ, ਫਿਰ ਜਦੋਂ ਹਾਲਾਤ ਹਾਲਤ ਇਹਦੀ ਸੰਭਲੀਏ ਦੁਬਾਰਾ ਇਹਨੇ ਇਹ ਇਰਾਦਾ ਕੀਤਾ। ਸੈਯਦਾ ਸਾਰਾ ਨੇ ਫਿਰ ਉਹੀ ਦੁਆ ਵਾਲੇ ਅਲਫਾਜ਼ ਤੀਸਰੀ ਦਫ਼ਾ ਫਿਰ ਇਹਨੇ ਜਨਾਬ ਦੂਸਰੀ ਦਫ਼ਾ ਹੋਸ਼ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਤੀਜੀ ਦਫ਼ਾ ਫਿਰ ਆਪਣੀ ਹਰਕਤ ਦੀ ਤਰਫ ਆਇਆ।
اے انسان دی فطرت جے جدو پھڑیا جاندا تے کہندا ایندا نہیں کرانگا لیکن جدو تھوڑے جے حالات نرم ہوندے نے تے پھر اپنی حرکتاں نو پیچھے لوڑ جاندا اے میں پیغمبر علیہ السلام نے نہیں فرمایا کہ تانوں کوئی بندہ کہے اے پہاڑ اپنی جگہ تو ہل کے دوسری جگہ تر گیا اے تسی تسلیم کر لو لیکن کوئی بندہ تانوں کہے فلانے بندے نے پہاڑیاں آتا جڑیاں بچپن دیاں پیاں چھڑ دتیاں نے اتنی جلدی اونوں نہیں مننا اللہ اللہ انسان دی فطرت ہے اس واسطے زندگی دے ہر موڑ دے اوپر کوشش کرنی چاہیے اپنی اولاد دی قدم قدم تے تربیت کیتی جائے چھوٹا فیل ہے بڑا فیل ہے انہاں نو ہمیشہ دا جناب ایسا عمل کرن والا نہیں بنانا چاہیے چھوٹیاں چھوٹیاں اولاد دے اندر اگر بندہ غلطیاں ویندا ہے او دے تو اکھا پھیر جاندا چلو کوئی نہیں بڑا ہوئے گا تے سمجھدار ہو جائے گا وڈیاں جویں جویں بندہ بچہ بڑا ہوندا ہے اے دا جسم مضبوط ہوندا ہے ایویں ایویں او برائی وی وڈی ہوندی جاندی ہے تے مضبوط ہوندی جاندی ہے اے دے عزم تے دے ارادے وی پھر اسی طرح مضبوط ہوندے جاندے اس واسطے قدم قدم تے نیکی دی طرف رغبت نیکی دی طرف دعوت نیکی دی طرف بلانا دعا انہاں واسطے کر دیا رہا نا ہمیشہ دا اختیار انسان نو اختیار کرنا چاہیدا ہے اللہ اللہ سیدہ سارا بار بار دعا پیاں کر دیا نے اے بار بار اپنی عادت نو لوٹدا پیا تیجی دفعہ جدو ایدی حالت طبیعت بگڑی ہے ہوش دے اندر آیا تے پکار اٹھیا کہن لگا کیڑی جننی نو میرے کو لے آئے ہو انہاں لوگاں دا عقیدے دے اندر اے لوگ جڑے نے جنہاں دی بڑی پرستش دے سال اے قوم دے لو علاقے اے شہر والے جنہاں نو بڑیا من بڑا من دے سال اللہ دی ذات نو تنی سن من دے لیکن او ایمان رکھ دے سال کہ ہر کام جڑا جڑا انسان دے اختیار دے اندر نہیں او سارے کام جن کر دے نے اس واسطے انہیں بات کہیے تسی میرے کول کیڑی جننی لے آئے ہو اور انہیں تصور کیتا ایک اوپر گزیدہ ہستی یعنی جننی ہے انہیں پھر اپنی بیٹی حاجر جڑی ہے حاجرہ دے نام تو جنوں بیان کیتا جاندا ہے اینوں نال چور تور دیتا وے خود نے لکھیا کہ انہاں دی لونڈی ہے لیکن صحیح البخاری دے اندر جڑے الفاظ نے اوتھے غلام دے لفظ نہیں بلکہ ولیدہ دے لفظ نے ولیدہ تو مانا لڑکی ہویا کردا وے اگر غلام ہوندا تے پھر او دا مانا اسے لفظ دے اندر آندا لیکن ایتھے غلام والا لفظ نہیں آیا ما ملکت دے لفظ وی لونڈی دے اندر بولے جاندے اے لفظ وی نہیں آئے ولید بیٹے نو کیا جاندا ہے ولیدہ لڑکی نو کیا جاندا ہے اللہ اللہ نے اپنی لڑکی عقیدت دے طور تے من دے جڑے جنہاں نو جویں اسی گا اج دے دور دے اندر تساں ویکھی ہے آ کچھ لوگ جناب پیراں دے منن والے اینے من دے نے جویں انہاں کہہ دتا جتھے انہاں کہہ دتا بس حرف آخر بھاویں جہالت تے بھاویں جو مرضی ہے لیکن جتھے انہاں کہہ دتا عقیدت دی بات ایویں ہی ہونا ہے اوتھے ہی انہاں میں بھاویں کسے بڈھے دے نال نکاح دا آرڈر جاری کر دتا ہے اجے وی کچھ علاقیاں دے اندر اے جہالت پائی جاندی ہے پیراں نے کہہ دتا وے لہذا ہن ایویں ہی ہونا وے عقیدت دے اندر اینے جناب حضرت سارا دے نال اپنی بیٹی نو خدمت دے طور تے چلا دتا وے سیدہ سارا آئی نے حضرت ابراہیم علیہ السلام دے کول اور سیدنا حضرت ابراہیم علیہ السلام بھی نماز پڑھ کے اللہ کول دعاواں پہ کر دے نے سیدہ سارا نے بھی اللہ دے کول نماز پڑھ کے دعاواں کیتیاں نے اللہ دے بندے مشکل حالات بڑے بن جاندے نے پریشانیاں بن جاندیاں نے دکھ تکلیفاں آ جاندیاں نے قران نے بات کہندا ہے اپنی نمازاں دے اندر بلکہ میں تے ایویں کرنا جویں دکھ ودے جاندے نے نمازاں پڑھاندے جاؤ نمازیاں رکھتا بڑا لو اللہ اللہ نماز عشاء ادا کیتی ہے فرضاں تو علاوہ کدی کدی دو رکھتا اضافی پڑھیا کرنا اے جڑی روٹین دے اندر تو دو رکھتا دو چار پڑھنا وے او دے تو ہی اضافی کرن دی کوشش کریا کر اے نماز حاجات دی صورت دے اندر دو رکھتا پڑھ کے اللہ دے سامنے اپنی حاجتا رکھیا کر اپنی لوڑا رکھیا کر اپنی ضرورتا رکھیا کر اپنی پریشانیاں تے دکھ تکلیف اللہ سو میں روٹین دے مطابق جڑی فرض پڑھے نے او دے چ وی پریشانی دا حال ہی سوچدا رہیا وے مینوں پتہ ہی نہیں لگیا نماز فرض دی اج نال سلام پھر گئی اللہ دے بندے نماز پڑھیا کر نماز والی پڑھیا کرنا اللہ نال گلاں کرن والی نماز پڑھیا کرنا رب دی ذات دے احترام والی نماز پڑھیا کرنا جے اللہ توفیق دے وے تے دکھا تکلیفاں تے پریشانیاں دے دور دے اندر مشکلاں چھوٹیاں ہونیاں بڑیاں ہو اللہ تعالی دے نال رابطہ کریا کرن تے رابطے دا سا
سب تو بہترین نیٹورک جدو فارغ ہوں کہندے نے نا فلانے ٹائم تے نیٹ چلائیے تے بڑے سگنل آتے ہیں ہوں پاویں دو دن ہو گئے نہیں آتے پے اللہ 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 تعالی نال گلاں کرن دا نیٹورک جیڑا ہے بہترین قریب جیڑا دوڑ دا فور جی تو بھی زیادہ وہ نماز تہجد پچھلی رات کا ویلا وے اس ویلے بندہ جاگے اس ویلے بندہ اٹھے جدو زمانہ ستا وے تے بندہ جاگ جاوے او دا رب او دا پیا انتظار کردا ہے پریشان ہے او میرے بندے آ میرے کول میں تیرے واسطے تیری پریشانیاں دور کرنے بیٹھا بیمار اٹھدا کیوں نہیں پیا آپ مینو تانوں پریشان ہے تے نہیں دی پچھلی رات آندی آو صاحب کی دسیے ڈاکٹر صاحب تانوں کی دسیے ساری رات پاسے مار دی نگ جاندی ہے جدو پچھلا پیر ہوندا پھر نیند آندی ہے بیماراں نوں وی پچھلے پیر جا کے نیند آندی ہے دکھیاں نوں وی پچھلے پیر جا کے تکلیف جو نیند آندی ہے آ جڑا بندہ تنگ دسے اونوں وی پچھلے پیر جا کے نیند آ جاندی ہے آ جڑا ویلا کال ملا آندا رب نال گلاں کرندا ہے او دے اندر تے سانوں نیند سرور والی آندی ہے اللہ دے بندے کیوں کہ میرا تہاڈا دشمن جڑا ہے اے میرے تیرے واسطے پھر انتظام اہتمام کردا سو جا اے تیرا ویلا جاگن دا نہیں کیونکہ تیرا بیڑا غرق ہوندا پیا اے غرق ہوندا ہی رہنا تیریاں تباہیاں پیاں لت دیا لے جاگے گا تے حالات بہتر ہو جان گے اٹھے گا تے حالات بہتری والے پاسے آ جان گے اور جا کے کھڑے ہوئے گا رب نال گلاں کرے گا آ تیرے جناب حالات بہتر ہو جان گے کتے تیریاں بیماریاں نہ مک جان کتے تیرے قرضے نہ لت جان کتے دنیا دے دکھاں تے فکراں تو تیری جان ہی نہ چھڑ جاوے اللہ اللہ ابراہیم علیہ السلام ہی نماز دے اندر تے دعا کر رہے سیدہ سارا بھی نماز تے دعا کیتی ہے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ہاں فرمایا پریشان نہ ہوو اللہ نے مہربانیاں کیتیاں تے خادمہ دے طور تے ولیدہ عطا کر دیتی ہے وقت حاکم بادشاہ چودھری نواب لیکن ایتھے نواباں دے گھراں دے اندروں وی خدمت ہو رہی ہے کیڑی وجہ تو مسکیناں دی مسافرت مسکین بندہ مسافر بندہ اے دوئے اکو زمرے دے اندر آندے نے اوئے مسافراں دی کادی طاقت ہوندی ہے کادی ویلیو ہوندی ہے اوئے کسے شہر دے حاکم دے کرو ایویں عزت دے نال نوازیاں جانا لوگو میرے رب دیاں مہربانیاں نے میرے رب دیاں شاناں تے کرم نوازیاں نے اوئے نہ ایویں کریا کر نہ اس رب دے سامنے ہو اوئے نہ امید کدی نہ ہویا کرنا امیدی کدی اپنے قریب بٹ کر بھی نہ دیا کرنا اللہ سبحانہ جلال والی کرام نے نعمت عطا کر دیتی ہے اپنی منزل دی طرف اگے چل پے نے سیدہ سارا نے کچھ وقت تو بعد حضرت ابراہیم علیہ السلام نو حاضر جیڑیا نے اے ہبا کر دیتیا نے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو ہبا کرن تو بعد اللہ دے نبی ابراہیم علیہ السلام میرا یقین ہے پہلے بھی اللہ کولو دعا کر دے ہون گے لیکن اللہ تعالیٰ دے قرآن دا اصول ایوے نا اللہ سبحانہ جلال والی کرام کسی بھی بات نو بیان کرنا چاہندے نے تے متصل بیان کر دیندے نے اللہ دا قرآن ہوندا ہے میرے ابراہیم علیہ السلام نے میرے کول دعاواں کیتیا رب ہب لی من الصالحین اللہ میں تیرے کول نیک اولاد دی خواہش رکھنا وا اللہ نیک اولاد تیرے کول چاہنا وا اللہ فرماندے نے فبشرنا ہو بے غلام حلیم اساں نو حلم والے آ بیٹے دیاں بشارتاں دے دیتیاں نے اللہ اللہ مانا کی اللہ نے سیدنا حضرت اسماعیل علیہ السلام عطا کر دیتے نے سیدہ حاضرہ دے وطن دے اندر اسماعیل پیدا ہوئے اے انہاں دا نام شمائیل رکھے آ گیا شمائیل شما دا مانا سنت ایل تو مینا اللہ اور عربی دے اندر اے دا مانا اس لفظ نو اسماعیل کیا جاندا ہے اللہ اللہ سیدنا حضرت اسماعیل علیہ السلام عمر 2 سال دی ہوئی ہے حکم میرے رب دا آ گیا مختلف روایات مختلف تفسیری بات ہے لیکن میں ساڑ ساڑ دیا گلنا کرنا چاہوں گا اللہ دا حکم ہی آ گیا نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے حضرت حاضرہ تے سیدنا 86 سال دی عمر صحیح روایات دے مطابق تقریباً 86 سال دی عمر ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی آخری عمر دے اندر اللہ نے بیٹا تا فرمایا آرڈر دے دیتا میرے ابراہیم گرو اپنے گھر
گھر دے اندر نہیں رکھنا بلکہ جنگل بیا بان دے اندر چھوڑیا ہونا فلاں فلاں جگہ تے لے جو سواری تے بیٹے نو بٹھا لیا پیچھے جناب اپنی اہلیہ نو بٹھا لیا اللہ اللہ نال جبریل چل پے نے اور جبریل اس واسطے چل پے دسنا چاہندے نے فلاں مقام تے جا کے ٹھہرنا وے وہ مقام ہوئے گا جتھے بیت اللہ بنایا جان والا وے جتھے اللہ تعالیٰ دا گھر بنایا جان والا وے اور دلیل قرآن پاک دے اندر موجود ہے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام چل گئے آ چل پے جس مقام تے آ جناب اے زمزم دا کنواں موجود ہے ایتھے ایک درخت تے اے دے نیچے جا کے سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اپنی اہلیہ تے اپنے بیٹے نو آپ بڑھاپے دی آخری نشانی میری تہاڈی بولی دے اندر آ تہانوں بڑھاپے دے اندر سہارا جو مل گیا ہے سہارے تے اللہ تعالی دے اللہ اللہ لیکن دنیا دیاں گلاں نے نال ظاہری سبب نے نال اللہ اللہ زندگی دا آخری اے آخری پیارے آخری ویلا وے اللہ نے بیٹا تا کیتا تے امتحان دے اندر پھر مبتلا کر لیا اینوں چھوڑیا اس مقام تے جتھے کوئی اے سی یو سی والا چکر نہیں آ جتھے کوئی بڑا جناب کھان پین دا اہتمام تے انتظام نہیں تھوڑی یا کھجورا پین واسطے تھوڑا جیا پانی ہے اور کچھ روایات دے اندر کے تھوڑے جے ستو موجود نے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے زمزم دے کنویں دے قریب انہاں نوں بٹھایا بٹھا کے واپس جان لگے تے سیدہ حاضرہ پیچھے پیچھے ابراہیم کدھر جا رہے ہو کدھر جا رہے ہو یا ابراہیم اینا تذہب ابراہیم کدھر جا رہے ہو جنگل بیابان یا ابراہیم اینا تذهب و تترکنا بهذا الوادی الذی لیس فیه انس ولا شیء ابراہیم کدھر جا رہے ہو او مقام جتھے شائی کوئی نہیں انسان تے دور دی گل ہے دنیا دی کوئی شائی موجود کوئی نہیں کوئی گھر نہیں کوئی سہارا نہیں کوئی آسرا نہیں کوئی مصروفیت والی جگہ بھی کوئی نہیں آن جان والا مقام بھی کوئی نہیں اے پہاڑیاں دے درمیانی علاقے دے اندر چھوڑ کے جا رہے ہو تے کدھر جا رہے ہو سیدنا حضرت ابراہیم علیہ السلام خاموش نے کوئی جواب نہیں آ رہا حضرت ابراہیم علیہ السلام دی اہلیہ آخر کہہ دیا نے اپنی مرضی نال چھڑ کے جا رہے ہو یا رب دے حکم دے نال چھوڑ کے جا رہے ہو ابراہیم فرماندے نے رب دے حکم دے نال چھوڑ کے جا رہے ہیں اللہ اللہ سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا جواب سن کے سیدہ حاضرہ کی آمدیاں نے اج دا مسلمان تیرا مان بڑھ جانا چاہید ہے سیدہ حاضرہ دیا نے اگر رب دے حکم نال چھوڑ کے جا رہے ہو جاؤ اذ اللہ یزیونا اللہ تعالیٰ سانو کدے بھی ضائع کرے گا جے رب دے حکم نال چھوڑ کے جا رہے ہو تے جاؤ پھر تواڈے نال کوئی مطالبہ نہیں تواڈے گھر دے اندر رہے ہاں تواڈے حرم دے اندر رہے ہاں ہن رب دے طاقتاں تے قدرتاں دی سمجھ تے سانو ہی آ گئی ہے رب دیاں تے رب دیاں اجناب طور طریقے دیاں سمجھ تے سانو ہی آ گئی ہے اودیاں قدرتاں دے منظر تے سانو ہی سمجھ آ گئے نے جاؤ پھر جانا جدھر جا رہے ہو چلے جاؤ سانو اس باب دی کوئی پرواہ نہیں اللہ ساڈا سانو ضائع نہیں کرے گا اللہ دے نبی ابراہیم تھوڑے جے اگے گئے نے قرآن کی بیان کردا ساری روایات دی نفی میں اس ایت دی وجہ تو کر دیتی ہے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنی بیوی سارا دن لڑ کے نہیں انہاں نو لے کے آئے اگر لڑائی ہوئے کچھ روایات بیان کیتی جاندی ہے اے جی گھر دے اندر حضرت سارا کول برداشت نہیں ہویا اس واسطے وکھریاں کر دیتا وکھریاں کر لئی اینے 100 کلومیٹر آمدی کی لوڑ ہے اے ایسی جگہ پھر کیوں انتخاب کیتا گیا جتھے بندہ نہ بندے دی ذات ہے ساڈیاں تہاڈیاں لڑائیاں ہوندیاں نے وکریاں ہو جاتے وکریاں ہون واسطے کتے بندہ جنگلاں چ تر جاندا ہے نہیں کوئی ہور قریب مکان یا تھوڑا دور جا کے کسے آباد شہر دے اندر اگر دوجے شہر دا انتخاب کرنا ہے تے آباد شہر دے اندر جانا لڑائی کوئی نہیں جھگڑا کوئی نہیں میرے رب دا حکم تے آڈر ہے اور ای دعا تے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے
کیتی ابراہیم علیہ السلام کی آمد نے آ پہاڑی دے پیچھے اوڑ دی اندر آ کے تے اللہ کولو دعاواں کر دی آمد نے ربنا انی اسکنت من ذریاتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تحوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اللہ دے نبی ابراہیم آمدے نے اللہ سونیا اپنی اولاد نو جنگل بیا بان دے اندر بے واد غیر ذی زرع جتے کوئی سہ نہیں ایسرا بنجر زمین جتے کوئی پھل فروٹ بھی کوئی نہیں ایسی جگہ تے جتے کوئی انتظام نہیں کوئی اہتمام نہیں چھوڑ کے جا رہے ہیں کادے واسطے ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس اللہ سونے آئے انہوں میں چھڑ کے جا رہے ہیں تیرے سے ہر حرمت والے کردے قریب چھوڑ کے جا رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام نو پہلے دسیا گیا ہے تے پھر ہی انہوں نے آکیا نا اندہ بیت کل محرم اگر ایمے لڑائیاں چھگڑیاں دنال چھڑ کے جام دے تے ابراہیم علیہ السلام نو کی پتا سی کیڑا غیب جام دے سل کہ تے حرمت والا کر بننے والے انہوں دسیا گیا مقام سمجھایا گیا ہے پھر ہی انہوں دعا کی تھی تیرے حرمت والے کردے قریب چھوڑ کے جا رہے ہیں اللہ انہوں پکا سچا نمازی بنا دوی تے لوگاں دی انہاں دی طرف رغبت کر دئی تے انہاں نوں پھلا دے اندروں رزق عطا کری پھلا دے اندروں رزق عطا کری ویندے نہیں جے ہن ایتھے جڑے نہیں لبدے اوتھوں مکدے جڑے لوگے نے او جاندے نے ڈڈ لمے جناب کیلے تے بہترین ہر قسم دا فروٹ اوتھے ہوندا کوئی نہیں لیکن موجود کدھروں آ رہے ادھروں آ رہے ادھروں آ رہے ہر پاسے آ رہے ہیں لیکن موجود نبی علیہ السلام فرماندے نے اللہ سونے ابراہیم علیہ السلام نے مکے واسطے دعاواں کیتیاں تے میں تیرا نبی مدینے واسطے دعاواں کرنا وا ابراہیم دیاں دعاواں دے نال تو مکے نو باہر لا دتیاں میں آخری نبی دعا کرنا میری دعا نال مدینے چ بہارا پیدا کر دے اللہ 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 سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتی ہے حضرت ابراہیم علیہ السلام چلے گئے نے اس مقام دے اوپر کیڑے مقام تے جتھے زمزم دا کوہ ہے ایک پاسے صفا تے ایک پاسے پہاڑی ہن کٹ گئی ہن پہاڑیاں شاٹ ہو گئیاں نے او آسانی واسطے منزلہ بنائیاں گئیاں ہوندے پہاڑی نظر نہیں آندی نشان موجود نے لیکن او دو اے پہاڑی کھلوی ہوئی ہے زمزم دا کنواں درمیان دے اندر ادھر صف ایک پاسے صفا تے دوجے پاسے مروہ سیدا اللہ کرے تہانوں اللہ لے جائے آمین میرے سمیت تہانوں لے جائے بار بار لے جائے ایک دعا کر لے اللہ سالوں میں بولا لے اسی جانا حج نو جنہ ٹکٹا نہیں جمع کر رہی ہوں بھی آمین آپ جنہ نہیں نہ ہوتے فیساں تاری ہوں بھی آمین آپ کو ساڑھا تھے آمین تھی گزارا رہا ہے آمین دن علی کام چلنا ہے یہ تھے تو وڈا تھے آرکیڑا جائے اگے لوکا نے جمع کرائیا درخواست تھے کرونا آگے آمین تو بغیر کام چلتا جنہی دیر تک اوتھو آرڈر نہ ہو انہی دیر تک کام نہیں چلتا جی تو اوتھو آرڈر ہو یہ پھر ڈاک سکتا اللہ سانوں بھی بولا لے اسی جانا حج نو اللہ سانوں ہی بولا لایا سی جانا جنو ساڑی اے ہوئے دعا مولا لے جا سب نو اللہ سانوں ہی بولا لایا سی جانا جنو اجد و جہاد وچ بے کے اسی مکے جاوانگے بیت اللہ دے دوالے راج چکر لاوانگے گل پاکے حرام لکے اپنی پگنو اللہ سانوں ہی بولا لایا سی جانا جنو
اسی حاضر تیرے در تے سونیا تیرے کار جیا ہور نہیں کوئی کار سونیا دے حمدی توفیق ساڑی سارا غنو اللہ سانو بھی بولا لے اسی جانا جنو صرف تیرا ہی سہارا سانو اللہ بولا بارہ چودہ لاکھ کوئی نہیں صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا کرا دے حرم دا نظارہ سانو اللہ سونیا صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا کرا دے حرم دا نظارہ سانو اللہ سونیا تیرے کار اسی جائیے چھڑ کے سارے جگنو اللہ سانو بھی بولا لے اسی جانا جنو لباس قبر والا اسی ہوتے پاکے جاوانگے ساری دنیا دے فکر مکا کے جاوانگے لباس قبر والا اسی ہوتے پاکے جاوانگے سارے دنیا دے فکر مکا کے جاوانگے ختم کر کے جاوانگے اپنی سجدہ جنو اللہ سانو بھی بولا لے اسی جانا جنو ساڑیاں دعاوانو تو ربا منظور کر لے ساڑیاں دعاوانو تو ربا منظور کر لئیے ساڑے حجانو قبول تو ضرور کر لئیے کری رحمتی نظر کری رحمتی نظر کری رحمتی نظر نہ ویکھی ساڑے چاجنو اللہ سانو بھی بولا لے اسی جانا حجنو اے زمزم دا کوہ صفا مروہ ایتھو ہی انشاءاللہ گل شروع کرا اللہ تعالیٰ جنہ دے دلہ دے اندر ایک خاش جاگی ہے اللہ احتمام فرما دے اللہ انتظام فرما دے سونے ربا تیرے کلو منگنے ہیں تیرے کلو کمی کوئی نہیں تیریا مربانیاں ہونتے پھر دنیا دیاں کوئی پریشانیاں دکھ تکلیفہ نہیں اپنے فضل دنال اپنی مربانی دنال اپنے بندیاں دی نیک خاشات نو پوریاں کر کے یا اللہ جڑے جڑے بھی جانا چاندے نے اپنی مربانی نے انتظام فرما کے بیت اللہ دی حاضری نصیب فرما دے یا اللہ جڑے تیرے کر دے مہمان تیرے کر چو ہو کے آئے دے اللہ سونیا اونا مہمان نا دی حاضری اپنی بارگاہ جو قبول و منظور فرما کے دنیا آخرت اندر عزتہ تے برکت عطا فرما دے سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین الحمدللہ